ابا ڇڏيس بس. اڙي نه ڪر، ڇڏ. ڌڪ the رات ٿي نه، ڇڏ نه ڪئي مائڻ، بس نه. ڪنهن کي بچو ڏنو؟ هن کي ڏنم، ڇڏي توکي نه آيا. ٻئي کي ڏيون ٿا. بابا بس نه کائيندا آهيو معنيٰ توهان؟ کائيندو آهيان، مان چيم تون هٿين خالي آيو آهين، مان ائين نه اڳ ۾ توهان چيو تڪليف ڇو ڪئي؟ تڪليف کڻي ته وڏو بي حصو آهيان، وڏو بي حصو. سائين السلام عليڪم. وعليڪم بسم الله. خوش آهيو؟ سائين توهان کي مبارڪان هجن. وڏيون مهربانيون. ڪروڙين لکين اهڙو ملڪ رب سائين توهان کي گهمايو آ. تون وڏو هڪڙو لعنتير آ. ماڻهو پاڻ ٻڌايو سگت عمري تان موٽي آيو آ ته ڪو گلن جي ڪنڊي هوندي آ، ڪو پئسن جي ڪنڊي هوندي آ، هتي خالي. سائين هيڏي هيڏي تڪ هيڏي هيڏي تڪ ته هيڏي تڪ ته سائين ابا گل ڇڻي ويندا پئسا ڪري پوندا. هن جي ڪهڙي ضرورت هئي. ها هل ڇڏ ابا بس کڻي وڃو سائين. ٻڌ ته سهي يار. هڪ گل به نه کڻي آيو، هي به نه وٺان يار. ها توهان نه کائيندا آهيو مانکي خبر نه هئي. کائيندا آهيون بابا ڪو مسئلو ئي ناهي کائيندا مان. سائين گلاس ٺاهي ڏجانء ڀاء ڀلو. ابا همت ڪر ڀاء همت ڪر گرمي وتو آ ڀاء استاد. اچي سائين. واه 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 يار ڏسڻ ۾ ته ڀلو آ. سائين ڏسڻ ۾ پيئڻ ۾ ان کان وڌيڪ ڀلو اٿو نه. ها. چي مان ڇا چيو؟ معنيٰ نه وڻي ته پئسا واپس. سائين توهان هاڻي جنجائي ڪيو نه توهان کي. لازمي آ نه وڻندو ته پئسا نه وٺندو توهان پاڻ چيو آ. باقي هاڻي وڻندو ته ڏينداسين. بابا. ابا استاد هڪڙو کڻي آ ابا ٻيو به ابا هيڏي آ هيڏي آ. ها وا. هيڏي آ سائين. جي وا. يار هن ۾ ايتري خبر نه پئي مانکي هڪڙو ٻيو ڏي. اڇا هن ۾ خبر نه پئي. الائي يار ٿورو گرمي به آهي نه وري ٿورو ٿڪل آهيان پري کان آيو آهيان. توهان چئو ٿا نه وڻي پئسا واپس. سائين دل جاء ڪيو مان توهان کي ٻيو ڏيان. هڪڙو ڏي ڀاء هڪڙو. حاضر بابا حاضر. سائين هي سائين جيڪو آهي نه هن ۾ توهان کي باقاعده خبر پئجي ويندي ته مطلب جوس ٿيندو آهي ته ڇا. ها. پي ڏسو توهان. معنيٰ نه وڻي ته پئسا. هي توهان کي اهو ياد آهي پر توهان کي 100% وڻندو. نه پئي نه سائين نه پئي خبر. هاڻي پئجي ويندي نه. آهي ته ڀلو واهه جو شربت آهي واقعي جهڙو چئين اوڙو ئي آهي پر جيڪا ٻي ڳالهه ڪئين نه معنيٰ نه وڻي ته پئسا نه ڏجانء. پئسا ته ڏيڻا نه آهن مانکي، شربت به گهڻو پيئڻو آهي، گرمي وتو آهي پري کان ٿڪل. ابا استاد هڪڙو کڻي آ ابا ٻيو به ابا هيڏي آ هيڏي آ استاد هيڏي آ ابا. شربت ته ٻه گلاس ته مان به پي ويو آهيانس، هڪڙو پيئان ٽي ڪري پيئانس پوء چوانس ته ابا نه وڻيو. ابا هڪڙو کڻي آ ابا. جي ڀاء. نه تون جهڙو نالو ٻڌايو ايڏي ڳالهه ٻڌايئي اوڙو ڪم ناهي ڇو؟ ها؟ جهڙو توهان چيو ها. شربت اوڙو بيهي نٿو الائي ڇا جي ڪري. سائين شربت ائين ڪيو هاڻي آخري ڏيو اگر هن ۾ صحيح لڳو ٺيڪ آهي نه لڳو ته پوء سائين هاڻي توهان پاڻ چئو ڳالهه ياد هجيو مطلب ٿورو ڀلو ڪري ٺاهه يار نه ها مان اسپيشل ٺاهه يار پئسا ڏينداسين ڀلا مفت ۾ ته نه پينداسين نه سائين نه نه تھان دل مان کڻي ٿو چان کڻي ٿو چان ها سائين پر توهان کي 100% وڻندو. نه پئي نه سائين نه پئي خبر هاڻي پئجي ويندي نه. هڪ ۾ به نه پئي ٻئي ۾ به نه پئي. هي توهان کي هي شريعت جو آخري اٿو هن کي توهان کي باقاعده خبر پئجي ويندي. ائين نه نه ته پئسا. سائين توهان پيو ته صحيح نه اڳ ۾. چئي ڦاسي ويم هن کي پئسا نه ڏنا. ها پيو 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 پيو. ها سائين خبر پئي ٿي نه. ها بلڪل. جي ڀاء جي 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 سائين مان توهان کي ڇا چيومانو ته هن ۾ توهان کي باقاعده خبر پئجي ويندي. اسان جو جوس سائين ائين عام نه هوندو آهي نه. هڪڙو منٽ سائين. ها پيو پيو هڪڙو منٽ خير آ. ها سائين ايڏو معنيٰ سٺو آ جو توهان معنيٰ چٽو آ گلاس گئي. نه ٿا سمجهو سائين. پهرين ۾ به خبر نه پئي ٻئي ۾ به نه پئي ٽئين ۾ به نه پئي هاڻي مان سوچان ٿو ته پوندي ڪيئن خبر ان جي ڪري مان ڪوشش ڪيان ٿو ته خبر ڪاڏانهن پوندي آ. ايڏو نه اٿس خبر. هي ٽي گلاس ڳڙڪي وئين توکي خبر نه پئي. ايڏو به نه آهي سائين خبر نه ٿي پئي. نه نه نه. بابا جڏهن توهان کي جوس ۾ خبر نه پئي ته پوء گلاس ۾ خبر ڪيئن پوندي. سائين وٺو بس نه وڻيو سائين اسان کي بس توهان چيو ته سائين نه وڻي ته پئسا نه ڏجو اسان کي ته ٽڪو نه وڻيو سائين بس اهڙو شربت سائين هاڻي ائين ڪيئن پئسا نه ڏجو مطلب ته جيڪو چوڻ جي ڳالهه هوندي آهي نه ته. ها ته توهان چيو نه سائين نه وڻي ته پئسا نه ڏيو پوء اسان کي ٽڪو نه ٿو وڻي سائين. سائين ٽي گلاس پيئو توهان کي نه وڻيو. پهريون توهان ڏس چيو ته اسان پهريون ان جي ڪري پيتوسين ته مطلب خبر پوي پهرين ۾ خبر نه پئي هاڻي جڏهن پهرين ۾ خبر نه پئي ته ٻيو پيئون ته خبر پوي نه جڏهن ٻيو وري ان جي ڪري پيتوسين ته خبر پوي. جڏهن ٻيو پيتوسي. ها. پيتوسي. پيتو توهان. ته ٻئي ۾ به خبر نه پئي. هاڻي سائين جڏهن هاڻي ٻئي ۾ به خبر نه پئي ته آخر ماڻهو کي خبر ڪيئن پئي. پوء انهيء ڪري ٽيون پيتو. سمجهو ٿا نه خبر ڪيئن پوي ته وري مان ٺوڪي ٽيون پيتو. هاڻي جڏهن ٽيون پيتو ماڻهو هاڻي ٽئين ۾ به خبر نه پئي. خبر. نه پئي. نه پئي ته پوء آخر ماڻهو پئسا ئي نه ڏئي بس ڇا جي ڳالهه توهان انصاف شربت وڃائجي. انصاف ڪيو توهان ٽي گلاس پيا آهيو ماڻهو هڪ نه وڻندو آهي ته ماڻهو اڌ ۾ ڇڏي ڏيندو آهي. ها ڀلا ڪو جج آ ڪو وڪيل آ ڪو تون قيدي آ مان توسان انصاف ڪيان. تنهنجو شربت هيو تو چيو وڻي ته پئسا ڏيو نه وڻي ته نه ڏيو اسان کي نه وڻيو توکي پنهنجو گلاس خالي مليو هاڻي اسان جي مرضي آ پيئون نه پيئون. سائين هل توهان کي ناهي وڻيو ته پوء توهان پهرين ڪلاس ۾ ئي توهان هٿ ڪڍو هو نه بابا اسان سٺو ناهي هليا وڃو ڀلي. سائين ڏسو نه خبر نه پئي پوي نه ان جي ڪري اسان چئون ٿا من هڪ ۾ پوي ٻئي ۾ پوي ٽئين ۾ پوي هاڻي ٽنهي ۾ نه پئي ته بس توڏي به خير اسان ڏي به خير توهان پاڻ زبان ڪئي سائين نه وڻي ته پئسا نه ڏجو ڏسو نه سائين توهان پاڻ زبان ڪئي آهي هروڀرو پڇڙي تي هڪڙي ڪلاس جا ته ڏئي وڃو نه ڀلي هڪڙي ڪلاس جا جو ٻه جڏهن وڻيو ئي نه ته ڀاء ڇا جا ڏيون. ڇو ٿو پڇڙي ڪرين؟ ماڻهو ٻڌندا تنهنجي بدنامي ٿيندي نه ڏس چوندا ته ڀيڻا پرديسي مسافر سان گراهڪ سان وڙهي پيو آ. ٿورو سمجهو ڳالهه کي زبان تي توهان پاڻ ڪوڙا ٿي پيا آهيو. مان سائين ٺيڪ چوڻ جي ڳالهه هوندي آ ڀاء شيء بهتر آ سائين. سائين نه وڻي آ. چوندا آهن ڪمپني ذميوار آ. ٻيهر بابا اسان کي ڪهڙي خبر اسان نه لڙون ها نه وينداسين بابا. هيڏي. مهرباني. اري وري ڳالهه يار ريگستان جي اٺ وانگي ميرو ٽي گلاس ڳڙڪي ويو خدا جي مار پيس سچ تو وڻيو ڪونه. هڪ نه وڻيو، ٻيو نه وڻيو، ٽيون نه وڻيو، پي به ٽي ويو، وڻيس به نه، جڏهن وڻيا نه ته ٽي ڪيئن پيو؟ بس اهو مون وانگي سڃو هو ڪو، پئسا نه هوندس.